ዜና መጽሔት سلام طحنا هبلنا أدمتي 104.4 راديو في مقلة زينا مزيت زعلت جميرة له نكتكاتلنا بخبرة نعدم زينا مزيت زعلت نقرب لكم برهان والداي ميري دموز بمراية تكنيك دما كاشاو تفرح بحبار لنا فلما قنك عندك نتقطع زينا مزيتنا كنسمعكم أبل على هسأنا زفت أمزلو مجويتن كالوتانا وورت تقبراتن بمخنان مسألة هسأنات نخحلو وانين كل وغان كخوان نقبع إلان مختل أفوقعي بيت مغرب بهراو كلاو منقسة تقراي ويزرو محرات برها مبال سالسان شمونتن عمت معلتي سماعتات انت نذكر على حدن سماعتات بتكبار كن فتسم يقبع كبلو كومشن حربنياتات تقرا لي ناصر ممحر حبيرو مرتي أفوكادو بصفحات بملمع نقطة وروحان وحسنة مقبن بموعل كافت زفرت زقبر وصيت كركب كان زقبا تقاليزو كاب زيناتات وصعي دحري حزي إسرائيل أب لعلي ليبانوس تفتمو زخون يكون متقعتي نتي مس أمريكا استبعتها سممعنت زد حسيو كتبل إيران انقطاع كرات سمعتنا حزدما ناب حصرت زعباتنا كنسقركم مهرت أفوكادو بصفحات بملمع نقطة وروحان وحسنة مقبن بموعل كافت زفرت يزقبر وصيت كركب كام زخيلة قليسو بيرو حرشان هفتي تفطرون تقراي لمعات أفوكادو نمسفح بمعلم مس بروجكت SNV تكال لمعات نيزرلاندسن بمتحبار تبقسو ناي متاش مدرخ أساليتو حلافي بيرو حرشان هفت تفطرون تقراي أي تألم برهان هاريفيو تبقسو أفوكادو اتبيرو كاب زحازم تبقسوتا تتصرح مخانو بمتقاس أب تبقسو أفوكادو بنقح زنطفو منقسون زي منقستون تكالات ملمع تحرستوت نقادو يونيفرسيتات محبارات أخاخيوكا بموداب نمتنخارن بزلاقنت نممرحن زعلم مدرخ مخانو دما قليتهم أب بيرو حرشة دايركتور لمعات هورتي كالتشر أيت حيلة تعدلة أفوكادو لعل كتبا وربحة كاب زلوم فرمرتات حدا مخانو بمملخات بزمناوي أقباب انت فريدما ن اندستريتات أغرو بروسيسينج كم ترى أقحى زا قلقل فريات مخانو أغنزيبهم فريات أفوكادو أب تقراي أب زتوسن صفحاتنا لمع كم زركب بمقلات كيدا مرارة أدحر بمخانو أفريتن تتكمتن كافت الزفر تزقبر الوصيد كم زيركب زم مالخوتو خينم أب كتباتات تقراي لعلت ألا فريات أفوكادو بمفتار حارستوات نلمعات أفوكادو لعدلونتن تخولان بمهلاون داق منطقة حرشة تقراي نأفوكادو قدم نسارعو كم سرحلو دما حبيرم التحابري تكلم عت نيزرلاند بروجكت هورتي لايف تقراي أيت تسفاي كبرك زابهير ناي أفوكادو بسلت الترقاقت زمناويت مسارحي ماشن نبيرو حرشان هفتي تفطرون تقراي زركب خوينم أفوكادو نقطباو سققر تقراي زلو ترقم بمردع مدركتي زفرات أبتي عودي توديبهم زسرحلو بلاتفورم عطايشوم كبل دمسويانة تقرايو تبتيبو أب للهتانات زفتم تقاطاتن قدعتي لمدتاتن كله محبرسب كالوسو كم زقبا بمغنات معلت هتانات أفريكا أب زترالو مدخ تقليتو ببعمتو سنة شعنت زخبر بعالم معلت هتانات أفريكا مغنيات بمقبر وحسنا نحن نتحلو كبابي نخلهم هتانات بزبل تيما مثل ملارك تأكلات بمخان أب كتم عدقرات ميت بمكياد تخبير لهم
ኣብቲ ፓነል ምይጥ ዝተረኸቡ ምክትል ከንቲባ ከተማ ዓዲግራት መምህር ወልዳይ ገብረ ህይወት በዓል መዓልቲ ህጻናት አፍሪካ በብርኪ አፍሪካ ንመበል 36 ግዜ በብርኪ ሃገር ንመበል 35 ግዜ ኣብ ትግራይ ድማ ንመበል 33 ግዜ ዝኽበር ዘሎ ምዃኑ ብምሕባር ኣብ ልዕሊ ህጻናት ዝፍጸም ጥቃታትን ጎዳእቲ ልምድታትን ኩሉ ማሕበረሰብ ክቃለሶ ይግባእ ክብሉ ገሊጾም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተፈጸመ ጄኖሳይድ ኣብ ህጻናት ከቢድ ማህሰይ ተብጽሒ ዝበሉ ኣፈ ጉባኤ ከተማ ዓዲግራት መምህር ገብረ ህይወት ታደሰ ህጻናት ተስፋኦም ክልምልም ራእይ ክህልዎም ኩሉ ማሕበረሰብ ገበርቲ ሰናይ ትካላትን ኣካላትን ኣብ ህጻናት ኢንቨስት ክገብሩ ይግባእ ኢሎም እቲ መመያየጢ ሰነድ መሰረት ብምግባር ኣብ ዙርያ መሰል ህጻናት ዘተኮሩ ዝተፈላለዩ ሕቶታትን ርእቶታትን ተላዒሎም መብርሂ ዝተወሃቦም እንትኸውን ኣብ መሰልን ሓለዋን ክንክንን ህጻናት ማእከል ዝገበረ ኣብ መንጎ ተሳተፍቲ ህጻናት ሕቶን መልስን ውድድር ብምክያድ ንተወዳደርቲ ህጻናት ንሕድሕዶም 1 ደርዘን ደፍተር 10 ቢሮን 1,000 ብር ሽልማት ከም ዝተበርከተሎም ተገሊጹ ኣብ መወዳእታ እቲ በዓል ህጻናት ደሚቑ ንኽሓልፍ ብዙሕ ኣስተዋጽኦ ዝገበሩ ገበርቲ ሰናይ ናይ ኣፍልጦ ሰርቲፊኬት ብምሃብ ተዛዚሙ ክብል ሓበሬታ ጉዳያት ኮሚኒኬሽን ከተማ ዓዲግራት ጸብጺቡ ጸገማት ትግራይ ንምፍታሕን መሰረታዊ ሕቶታት ህዝብና ንምምላስን ኣብ ክልል ሓድነት ብሓባር ምስራሕ ልዕሊ ዝኾነ እዋን ከም ተጋሩ ዝተወደበ ዓቕምን ጥንኩር ሓድነትን ዘድልየሉ እዋን ኣለና ኢሎም ከንቲባ ከተማ ፍረወይኒ ኣይተ ህንፃውለ ገብርኤል ከንቲባ ከተማ ፍረወይኒ ኣይተ ህንፃ ብምኽንያት መዓልቲ ሰማእታት ኣብ ዘሕለፍዎ መልእኽቲ ኣብ ከተማና ተጠቃምነት ስድራ ሰዋኣትን ሓርበኛታትን ንምርግጋጽ ዛጊድ 630 ሓርበኛታትን ስድራ ሰዋኣትን ነብሲ ወከፍ 140 ካረ መሬት መንበሪ ዝተዋሃበ ኮይኑ ሕዚ ድማ ብምኽንያት መዓልቲ ሰማእታት 4 ዓበይቲ ፕሮጀክታት እታ ከተማ እምነ ኩርናዕ ከም ዝቕመጡን ኣፍሊጦም بمسرة زي بمحابر نزتودبو 600 نقادون 434 أبالات زحقفة محابر هربانياتاتن سدرا سواتن تربحت زقبر مأخل عداقا فراون مهنات منخرنا كم زغمات كم ونس 6 أبالات زحزة مسرح بليكوتن بحدا بعل هافتي بزهنة فابريكا مكورنن باستان منخرنا كم زغمات دما أرديهم ኣይተን ጻወል ገብርኤል በተወሳኺ ከም ዝበሎ ጸገማት ትግራይ ንምፍታሕን መሰረታዊ ሕቶታት ህዝብና ንምምላስን ኣብ ክሊ ሓድነት ብሓባር ብምስራሕ ልዕሊ ዝኾነ እዋን ከም ተጋሩ ዝተወደበ ሓድነት ዘድልየሉ እዋን ኣለና ክብሉ ገሊጾም መንግስት ትግራይ ናብ ስርሑ ምምላሱ ዓቕምታት መኸተ ክጠናኸር ኣብ ምግባር ብሄራዊ ኣጀንዳታትና ንምዕዋት ወሳኒ ዝበሉ ቶም ከንቲባ እዚ ድማ ቀጻሊ ንኹለ መዳይ መኸተን ምርጋጽ ሃለዋትን ድሕንነትን ገዝፍ እጃም ዘለዎን ዘሳግር ዓቕሚ ዝሓዘ ብምዃኑ ከም ህዝቢ ክንረባረበሉ ይግባእ ክብሉ ኣይተ ህንፃ ገሊጾም ክብል ድምፂ ወያነ ትግራይ ጸብጺቡ ሓይልታት መኸተ ትግራይ ወሓስ ምርግጋጽ ሃለዋትን ድሕንነትን ብምዃኖም ንምጥንኻር ብሓድነት ምርብራብ ይግብአና ኢሎም ኣመሓዳሪ ወረዳ ጽምብላ ኣይተመረሳ ብርሃ ጸላእት ህዝቢ ትግራይ ኩሉ ግዜ ንጥፍኣት ንዕንወትን ንብርሰትን ትግራይ ምስ ሓለሙን ምስ ተለሙን እዮም ስለ ዝኾነ ድማ ዘዝነገሱን ናብ መንበረ ስልጣን ዘዝመጹን መራሕቲ ኢትዮጵያ ህዝቢ ትግራይ ብምግፋዕ ንህዝቢ ትግራይ ብምብዳል ከም ዓንቂ ብምቁጻር ምስ ካልእ ህዝቢ እዛ ሃገር ከላትምዎን መንገዲ መናውሒ ስልጣኖም ክገብሩ ጸኒሖም ዝበሉ ኣይተ መረሳ ነዚ ዘይቅበል ህዝቢ ድማ ኣንጻር መግዛእትን ግፍዕታትን ተቃሊሱ ዓወት ኣመዝጊቡ ክብሉ ገሊጾም ለምውን ብዙ መንገድ ዚ ዝመጸ ስርዓት ብልጽግና ህዝቢ ትግራይ ንምንብርካክ ዘበግሶ ኩናት ጽንተት ብዙ መኸተ ተኸቢሱ ይኹን እምበር ዳግም ኩናት ጽንተት ንምቕጻል ይንቀሳቐስ ከም ዘሎን ብጽንዓትን ሓድነትን ህዝቢ ትግራይ ክሰዓር እዩ ድማ ኢሎም ኣይተመረሳ ብርሃ ህዝቢ ትግራይ ኣብ ዝኾነ እዋን ሕሪኡ ሰላም ዝገብር ዕንወት ኩናት ብግብሪ ስለ ዝርዳእን ዋጋ ሰላም ብዝግባእ ስለ ዝፈልጥን እዩ ዝበሉ ኣይተመረሳ ሰላሙ ክሕሉ ጸረ ሰላሙ ዝኾኑ ስርዓታትን ክሓድትን ንሓልዋትን ድሕነትን ትግራይ ኣብ ዝግበር ቃልሲ ሓድነቱ ክጠናኽር ይግባእ ኢሎም
ስሩዕ መንግስትና ናብ ቦትኡ ምምላሱ ስርዓት ብልጽግና ኣብ ትግራይ ኣዋዲድዎ ዝነበረ ጥፍኣትን ዘይዛር ህውከትን ደው ከብሎ ምኽኣሉ ህዝቢ ትግራይ ምፍራስ ውዕሊ ፕሪቶርያ በዓል ዋናው ብልጽግና ምዃኑ ምግላጹ መሓዛት ሰላም ምስ ዝኾኑ ጎረባብቱ ምሕዝነት ጥንኻሩ ጸላእቱ ከም ሓደጋ ርኤምዎ እኳ እንተሃለዉ ከም ህዝቢ ግን ኣጠናኺርና እንቐጽለሉ እዩ ክብሉ ገሊጾም ክብል ድምፂ ወያነ ትግራይ ጸብጺቡ እዚ 104.4 ሬድዮ ኤፍኤም መቐለዩ ዜናታት መጽሔት እና ቀጽሉ እዮም ዝርከቡ ናብ ዜናታት ወጻኢ ድማ ክንሰገር ናብ ጋዛ ዝተጓዓዙ ደለይቲ ፍትሒ ብሓይልታት እስራኤል ተዓሚጾምን ተሳቂዮምን ብዝብል ዝቐረበ ክሲ ፖሊስ ኣውስትራልያ ምርመራ ከም ጀመረ ተገሊጹ ብባሕሪ ናብ ጋዛ ዝተጓዕዛ 4 ደቂ ኣንስትዮ ደለይቲ ፍትሒ ካብ ግሎባል ሳሙድሮ ፍሉታላ ምስ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣውስትራልያ ፔኒ ቬንግን ካልኦት ላዕለዎት ስልጣን ኣውስትራልያን ተራኺበን እቲ ምርመራ ድማ ዕላው ኮይኑ ይበለ ተጸብጻብ ወሃቢ ቃል ኤምባሲ እስራኤል ብዛዕባ ክስታት ዝኾነ ተኣማንነት ዘለዎ መርትዑ ከም ዘየለ ወግዓዊ ጥርዓን ከም ዘየለውን ገሊጹ ካብቶም ናብ ጋዛ ዝተጓዓዙ ኣማይቲ ደለይቲ ፍትሒ 11 ኣውስትራልያውያን እዮም ዝበለ ትጸብጻብ እቶም ደለይቲ ፍትሒ ቅድሚ 2 ወርሒ ሰብኣዊ ረድኤት ሒዞም ከለዉ ብሓይልታት እስራኤል ተኣሲሮም ከም ዝነበሩ ድማ እቲ ጸብጻብ ኣመላኺቱ ሓንቲ ካብተን ደለይቲ ፍትሒ ጁልየት ላሞንት ከም ዝገለጸቶ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣውስትራልያ ኣብ ልዕሊ ሓይልታት እስራኤል ዝቐርብ ክሲ ብዝምልከት ስጉምቲ ክውሰድ ኣለዎ ዝብል እምነት ከም ዘለዋን ብዛዕባ ስቅያት ምዝመዛን ዓመፅን ዝብል ክስታት ነፃ ምርመራ ክካየድ ተስማዕሚዖም ኣለዉ ኢላላ ፖሊስ ፌደራላዊ ኣውስትራልያ ኣብ ልዕሊ ክስታት ምርመራ ከፊቱ ከም ዘሎን ግዳይ ማእኸል ዝገበረን ብሓበሬታት ዝተሰንየን ኣገባብ ከም ዝኽተልን ድማ ቢቢሲ ጸብጺቡ ኣሎ ድሕሪ ሕዚ እስራኤል ኣብ ልዕሊ ሊባኖስ እትፍጽሞ ዝኾነ ይኹን መጥቃዕቲ ነቲ ምስ ኣሜሪካ ዝተበጽሐ ስምምዕ ዝጥሕስ እዩ ክትበል ኢራን ኣጠንቂቓ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራን ኣባስ ኣራግቺ ከም ዝበልዎ እቲ ስምምዕ ኣብ ዝተበጽሐሉ እዋን ኢራንን ሂዝቦላህን በቲ ሓደ ወገን ኣሜሪካን እስራኤልን ድማ በቲ ካልእ ወገን ከም ዝነበራ ብምጥቃስ እስራኤል ነቲ መጥቃዕቲ ደው ከተብሎ ኣተሓሳሲቦም ኣራግቺ ምዝዛም ኩናት ሊባኖስ ካብ ምዝዛም ሓፈሻዊ ኩናት ዝተፈለየ ኣይኮነን ምዝዛም እቲ ኩናት ምዝዛም ምስ ምግዋጥ ግዝኣት መሬት እውን የጠቓልል እዩ ዝበሉ ኮይኖም በዚ መሰረት እስራኤል ኣብ መሬት ሊባኖስ መሓዛን ተተቐጺላ ነቲ ዝተበጽሐ ስምምዕ ምጥሓስ ጌርና ክንቆጽሮ ኢና ክብሉ ኣራግቺ ኣጠንቂቖም ኣለዉ እቶም ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራን ነዚ ዝገለጹ እስራኤል ኣብ ደቡባዊ ሊባኖስ ናብ ሰራዊታ ይቐርቡ ኣለዉ ብዝብል ኣብ ልዕሊ ፈጠርቲ ግብረ ራዕዲ መጥቃዕቲ ከም ዝፈጸመት ድሕሪ ምግላጻ ኢሎም ጉጅለ ሂዝቦላህ ብወገኖም ሊባኖስ ነቲ ብእስራኤል ተፈጸመ መጥቃዕቲ ምላሽ ንምሃብ ሚሳኤላትን ሰብኣልዎ ነፈርትን ከም ዝተኮሱ ዝተገለጸ ኮይኑ እስራኤል ኣሜሪካን ኢራንን ኣብ ስምምዕ ምስ በጽሑ ሓይልታት ኣብ ሊባኖስ ውሕዝ ዞባ ክጸንሕ ምዃና ከም ዝገለጸ ዝሓበረ እቲ ጸብጻብ ብዙሓት ስልጣናት መንግስቲ እስራኤል ግና ነቲ ስምምዕ ኣሜሪካን ኢራንን ኮኒኖምዎ ኣለዉ ይብል ጸብጻብ ቢቢሲ ሕዚ ድማ ብዝርዝር ናብ እንቕርቦም ዜናታት ክንሰግር ኣብ ልዕሊ ህፃናት ዝፍጸም ዘሎ መጭወይትን ካልኦት ኣነወርቲ ተግባራትን ብምኹናን መሰል ህፃናት ንክሕሎ ዋኒን ኩሉ ወገን ክኸውን ይግባእ ኢለን ምክትል ኣፈ ጉባኤ ቤት ምኽሪ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ወይዘሮ ምሕረት በርሀ እተን ምክትል ኣፈ ጉባኤ ነዚ ዝበላ ብብርኪ ትግራይ ንመበል 33 ጊዜ 9 ሰነ 2018 ዓ.ም ብቢሮ ሰራሕተኛን ማሕበራዊ ጉዳይን እግሪ ምትካልን ትግራይ ዓለም ለኸ መዓልቲ ህፃናት ኣብ ዝተኸበረሉ ተረኺበን ኣብ ዝሕለፈኦ መልእኽቲ እዩ መሪ ደመወዝ ተወሰኸ ኣለዋ
لخ معلت هزانات انت نخبرن هزانات مأخل جيرم زوزو حقتات مسلاتن تقرت تجيرو كسرحلو زقب أكوان تقنا أب العلى حزب تجري استفدت أما جونسايد أو كينات كم حزبي كبيد محسيتي زبط حنتقون أب هزانات زبط حسن البنا محسيتي دما أتوم هزانات أب كبيد كونتات وديوم يركبوا زبلا مكتل أفوق بقى بيت مخري بهراو كله مقصد تجري ويزرو محرت برها زي كم زيلون حلو أب العلى هزانات زبط حزلو مجويتي قتلتن كالوت أنورتي تكبراتن كل حبر السب نو زقبا تكباري كبلا كليتان صباح نجوه تاخ كنرخوان دلي تاني مني عدي زركوب نايلهم هساناتين أبزم هسانات زيهم نصرح سرح نصباح نجوه مني عدي بروح تصفى سوني قام كخد خلوا مخانم يو زرد أكملت لازم هسانات مثل مخبر ناي كل أكل حلفنة مخانو هنفلت لنا كم بيت مخروين تجمر برلمان هسانات الله وزي كتان آخر الله بفلاي كعا مثلهم دحنتهم تخبيرو هسانات نسانتهم ون تحليو كل عينة تصادفهم كعرفوا له بزخ المنجد كخون برلمان هسانات ون كم بيت مخري تجمر الله جن حافظين لعلي كتان آخر زلوا يزبل نزلنا سلزي لهم هسانات نصرحوا صراح زت أمام زي جازلوا عدي هم مفتار زحجزنا مخانو فليتنا زي ناي هذا أكل صراحة زي كنس ناي كله زي جا صراحة ونيبزبل كنوصل لنا زولي زلني أستاذ حمزة مئتاوت أنا تجري كاب ما أدي تمرتهم تأقوقلهم ز تمتأت أنا مجبخونة كالأوت والسنتين قراتنا غير خبوت خلكلهم أكلون سنة أمراون قدات يبز حمال لزبلو حلا في بيرو سرحتنياتاتن محبرا قدين أجري متكلن تجري عيت نجاسي قبرة نسعي معلتت أنا أنت نخبر أب العلت أنا زبط حزلو تقعتات تأتون خبلو بعتب كنسرح يقبايلهم قبل عليه هسانات تقعت بفصوم حقاو تحتاتنا تقيرا صلو من زلو بدمر هسانات تقراي عم مخبار مسلم محلاو دحنتهم من صقم اللي عطف تصادفهم وانت تقامنتهم صقمات يبزحلو بعال هسانات نخبر كلنا اذا ما قبل عليه هسانات زوص زلو تقعتات درجه بدرجه خنقالو سمن تقرينا تدغادونا تطوكنا بلوم لنا اذا ما هسانات بفصوم زلو تقعتات تطونا يموال تغبار نحدا أكلت قداي كنا ولادي حبرتسب منجستي زي منجستاو تكالات نهيمان التكالات مدياتات بوليتيكا وداوت هساناتن ون بعلهم وداوتاتهم بمحيالن حبيركا بمسرحن مصا تግራይ توحسن حزي اب هسانات بنسرح سرح يوسن هاجر تركايت ولد مهناص حزي اب هساناتنا انفست مدوار يدليو افغباي بارلمان هسانات زغونت تمهاريت لوام كحساي بوغنا هسانات تግራይ اب ازيو كبيد كونتات كوينا معلت هسانات كنخبر كلنا مثل هسانات وحسن كخون دمصنا كنسمعن رؤي لوطي نممصاي كتبل قليصا نحنا از بعال انت نخبر هصانات عددات اميتن سقاين ابزو خونلون لعلي 49 ميتاو هصانات كاب قلبታት ትምህርቲ ابز راحقلون لعلي 400 شح هصانات دما كاب مربتهم تفناقيلهم اب استفلالي صقمات وديقوم ابز ركبلو اوان እዩ ስለዚህ እዚ በዓል ዝክነ خبر ከለና ንዞም ህፃናት እዚኦም ድምጽን ሙኻንን ሩኡይ ለውጥን መምጻእን እዩ እዚ ድማ ናይ ኩሉ ሕብረተሰብ ድጋፍን ርብርብን ዘድልዮ ኮይኑ ከምኡውን ዝተፈላለዩ መንግስታውን ዘይመንግስታውን ትካላት እናገበርኩም ዝነበርኩም ድጋፋት እና መስገና ከምኡውን ድጋፍኩም ክትቆጽሉና ብኽብሪ ንዕድም معلت ህፃናት በብርካ አፍሪካ ንመበል 36 በብርካ ሃገር ንመበል 35 በብርካ ትግራይ ድማ ንመበል 33 ግዜ ዝተኸብረ ኮይኑ ድሕንነቱን ጽሬቱን ዝተሓሎ ከባቢ ንኩሎም ህፃናት ብዝብል መርሕ ቃል ተጸምቢሉ كرات سمعتنا حزر معنا بزخر سمعتات مسارتنا بزقبر الزعباتات كنسقرأكم سمعتنا هزبا وانفتنا يحرنا طواب هزبي قبرتي كبر هوا قسانو خيبنا يا عوام حدري سواتنا نلو علونتنا قالنا بمحداس تتقامنت سدرا سواتن حربنياتاتن نرغاغز صلاي حدري سواتنا نموحاس هلونانان مسل رأسو ساننا كبري نسدراس وعتنان حربنياتاتنان كبرن موغسن نسوعتنا سمعتنا هزبا وانفتنا يحرنا طواب هزبي
يعود مبل 38 عامات معلت سماعات انتنخبر علمان حدرن سماعاتنا بتقبال كنفصم يقبع خلو كوميشنر هربنياتات تግራይ ተገዳላይ ናስር ማምሕር ሓቢሮም ኣብ ዝኽሪ በዓል ሰማዕታት ኣዲቦም ንመራኸብቲ ሓፋሽ ጋዜጣዊ መብርሂ ዝሃቦ እንትኾኑ መዓልቲ ሰማዕታት እንትንዝክር ጀጋኑ ሰማዕታትና ትግራይ ዝኸፈልዎ ዋጋን ዕላማን ብምርዳእ ብተግባር ክንፍጽም ይግባእ ኢሎም ቢናም ሃይላይ ተወሳኺ ዝርዝር ዜና ኣለዎ مبل 38 عامت معلتي سماتات تግራይ እንትንኽብር ዕላማን ሕድርን ሰማታት ብተግባር ክንፍጽም ይግባእ ዝበለ ኮሚሽን ሃርበኛታት ትግራይ ተጋዳላይ ናስር ማምሕር ስድራ ስዋት ዝድበሱ ጠማጠምን ንዋይን ብምሃብ ዘይኮነስ ጀጋኑ ሰማታት ዝሓለፉሉ ዕላማ ልምዓት ፍትሕን ዲሞክራሲን ሰፊኑ ዕላማ ጀጋኑ ሰማታት እንትፍጽም ኢሉ ብቀንዱ ኣፍቶም ዕላማታት ቃልሲ ህዝቢ ትግራይ እናዘከርና ክኸውን ኣሎ ማለት ንምንታይ እዩ ዝኹላ መስዋዕት ተኸፊሉ ንምንታይ እዩ ዝኹላ ተጋድሎ በብእዋኑ ዝኹላ ግፍዕን መከራን ንምብዳሕ ዝከኣል ኩሉ መስዋዕትና ከፈልና ዝመፀና ዝብል ኣብ ግምት እቲኻ ክኸውን ኣሎ ዝብል ገሰ ሓሳብ ብፍላይ ምውሓስ ብሄራዊ ህላወና ንድሕነትና ንመንነትና መሰል ዓርሰ ወሳነና ዝተኸፈለ መስዋዕት ረዚን ዋጋ ኣለዎ ካብኡ ሓሊፉ ከም ተጋሩ ሓዊ ዝኾነ ዘላቕ ዝኾነ ልምዓት ዲሞክራሲ ሰላም ንምርግጋፅ ዝኸፈልናዮ ዋጋ እውን ቀሊል ኣይኮነን ስለዚ ስዋዕትና ንዘክር እንትንብል ተለና ነዞም ዕላማታት እዚኦም ኣብ ሽቶኦም ንምብፃሕ ዝኣተናየ ቃል ኣሎ በብእዋኑ ንኣተዎ ቃል ኣሎ እዚ ዝኣተናየ ቃል ንሕድሰሉ ግዜ ክኸውን እዩ ትፅቢት ዝግበር ማለት ከም ህዝቢ ዝኣተናየ ቃል ብተግባር እንትርጉመሉ ክኸውን ዝዓበየ ህያብ ዝኸውን ነቶም ስዋዕትና ይኹን ነቶም ስድራ ስዋዕትና እውን እዚ እዩ ልዕሊ ዝኾነ ይኹን ንዋታዊ ልዕሊ ዝኾነ ይኹን ገንዘብ ልዕሊ ዝኾነ ይኹን ካሊእ ረብሓ ስዋዕትና ይኹን ስድራ ስዋዕትና ዝድበሱ እቶም ስዋዕትና ብጅግነት ዝተዋደቐሎም ዕላማታት ኣብ ሽቶኦም በውፅሑ ምግባር እዩ ኣብ ዝካየደ ስነ ስርዓት ዝኽሪ ስዋዕትና ንሃርበኛታትና ንዝኸፈልዎ መስዋዕትን ኣካለ መጉዳትን ግባእ ፍሉጦን ክብርን ብምሃብ ዘጋጠሞም ማሕበር ቁጠባስያ ዝተወደበ ድጋፍ ብምሃብን ፍትሓዊ ተጠቃምነቶም ዘረጋግፁ ስራሕቲ ብምዕማምን ግቡእ ሕክምና ክረኽቡ ብምግባርን ዝወፀ ድንቢ ተጠቃምነት ሃርበኛታት ብምሉእነት ብምትግባርን ክኸውን ይግባእ ክብል ተጋዳላይ ናስር ወሲኹ ገሊጹ እዚ ከም ዘሎ ኮይኑ እቶም ስድራ ስዋዕትናን ኩሎም ሃርበኛታትና ብዕሉ ኩሉ ብተግባር ዕላማታት ክትርጎም እንተለዉ ዝዓበየ ህያብ እሱ ኢልና ወሲድና ግን ነቲ ዝኸፈልዎ መስዋዕቲ ክብሪ መሃብ የድሊ ግቡእ ኣፍልጦ መሃብ የድሊ የቐኒየልና መማል የድሊ ምክንያቱ እቶም ስዋዕትና ኣብታ እዋን ተሓተትዋ ነገር ገይሮም ግቡኦም ፈፂሞም ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ዝተርፍ እንተልዩ ድማ ናይ ህልዋት ዕዳ እዩ ዝኸውን ስለዚ ዝተረፈ ዘይመላእናዮም ዕማማት እንትህልው ድማ ናይቲ ዝተረፈ ናይቲ ብሂወት ዘሎ እዮም ዝኾኑ ማለት እዩ ነዚ ከም ዝበለ ብሄራዊ መንነትና ተሓልዩ ክኸይድ ህላውናት ዘላቕነት ተሓልዩ ክኸይድ ዝገበሩ ጀጋኑ ስዋዕትና ክብሪ መሃብ የድሊ ኣፍልጦ መሃብ የድሊ ብፍላይ እቶም ስድራ ስዋዕትና ይኹን እቶም ጀጋኑ ሃርበኛታትና ማሕበራዊ ኢኮኖሚያውን ተጠቃምነቶም ብዝተወደበ መንገዲ መረጋጋፂ የድሊ ማለት ኣብ ኩናት ኣብ ተጋድሎ ንዝሕለፍዎ ግዜ ዝመጣጠን ኣድቫንቴጅ ተባሂሉ ዝፅዋዕ ሓለፋ ዘይኮነስ ኣድቫንቴጅ ተባሂሉ ክፅዋዕ ዝኽእል ኣብ ኢኮኖሚ ሽግራት ከይገጥሞም ናብ ልመና ከይወፁ ሰኣን መሐከሚ ህይወቶም ከይሓልፍ ደቆም ካብ ትምህርቲ ከይስገጉ ገዛ ክራይ ሲእኖም ካብ ቦታ ናብ ቦታ ከይንከራተቱ ሓላፍነታት ኣለና ማለት ነቲ ዝኽሪ ብድምቀትን ምኽባር ድማ ጽገና መካነ መቃብር ሰማዕታት ብምክያድ ንክኽበር ምሉእ ምድላዋት ይውገን ከም ዘሎ ብምግላጽ ኣብ ዓበይቲ ከተማታት ሳለጡ ስነ ስርዓት ምውላዕ ጥዋፍን ኣብ መላእ ዓለም እውን ኣብ ተመሳሳሊ ሰዓት ዝካየድ ዝኽረ ሰማዕታትን ውድድር ሕቶን መልስን ካልኦት ስነ ስርዓት ዘድምቑ መደባትን ብዝወፅሎም ትልሚ መሰረት ከም ዝካየድ እውን ተጋዳላይ ናስር ኣፍሊጡ ብፍላይ ኣላማጣ ከምቲ ኣዕፅምቲ ስዋዕትና ዝዓረፈሉ መካነ መቃብር ኣሎ ዓብዪ እዩ ምስ ውሕጅ ተኣሳሲሩ ኣብ ሓደጋ ዘሎ መካነ መቃብር እዩ እዚ በቲ ናይቲ ከባቢ ህዝቢ በቲ ናይቲ ከባቢ ምሕዳር ናይ ውሕጅ ናይ ምክልኻል ስራሕቲ ምስራሕ ዘኽእል ሙሉእ ምድላው ተገይሩ ኣሎ ከባቢ 10.2 ሚልዮን ከም ዘድልዩ ተጸኒዑ ኣሎ እዚ ትዋና ከተማ ምሕዳር ናይ ኣላማጣ ከተማ ምሕዳርን ህዝብን ናይ ዘዋደው ምሕዳርን ህዝብን ብዝለዓለ ሓላፍነት ወሲዱ ኮሚቴታት ተጣይሹ ናብ ተግባር ኣትየሎ ጽቡቕ ዝበሃል ምልዓዓል ጽቡቕ ዝበሃል ተወግሶ እዩ ዘሎ ነዚ ተወግሶ እዚ ንምድጋፍ ኮሚሽን ሃርበኛታት ትግራይ ካብ ዝተፈላለዩ ኣካላት ዝረኸቦ ከባቢ 3.5 ሚልዮን ዝግመት ናይ ጋዌን ሓገዝ ጌርና ኣለና ኩሉ ማለት ካብ ዘሎ ህዝቢ ብዋናነት ካብዚ እውን ዘድሊ ድጋፍ እናገበርና ካብ ውሕጅ ናይ ምክልኻል ስራሕቲ ቅድሚት ናይ ክረምቲ ዝናብ ምእታው ኣድላይ ስራሕ ተሳለጥ እዩ ማለት እቲ ካልኣይ ኣብ እንዳ ማርያም ሸዊቶ ሓደ ሙዝየም ኣሎ ትፈልጥዎ እዮም ካብ ኣንጻር ወራር ጣልያን ዝተገበረ ቃልሲ ጀሚሩ ክሳብ ዝናይ ሕዚ ናይ ኣንጻር ማለት ኣንጻር ፅንተ ካየደ መኸተ መስዋዕቲ ናይ ዝኸፋሉ ጀጋኑ ዕፅምቲ ዝዓርፈሉ ታሪክ ናብኡ ዝዕቀበሉ ታሪክና ዝስነደሉ ሓደ ሙዝየም ኣሎ ብተወግሶ ኣርሚ 92 ዝህነፅ ዘሎ ንሱ ሕዚ ክረምቲ ኣቱ ስለ ዘሎ ንሱ እውን ሓደጋ ውሕጅ ዝተቃልዐ ኮይኑ ስለ ዘሎ ኣብዚ እውን ዝግባእ ድጋፍ ጌርና ናብ ስራሕ ንእትዎ ኢልና ኣለና
مبل 38 معلتي سماعتات سنة 15 عامة مرات انت نذكر حلف تاريخ كيان جاغانو سواتنا بمذكرن بمعقبن كم تقارو مواصو تقراي اننا ديلو ابيراوي اجندا تقراي كنعسلي قبا قبلا حلفيت بيت صحفة حوحاتن اما خاريت قدات بوليتيكا كفله كتما عيدرن ويزرو كحسا قبر مدن كليصان بتوسخ دما حدر سمعتاتنا نمفصام حادنتنا طناخرنا هلاون دحننتن حزب تግራይ وحسن مغبار كنسرح يغبا خبلا غليصن تسفاي صغاو توسخلوا من تعلوات دحنتنا حزب تግራይ كبلو مسواتن زخفل جوغان سماعتاتنا نذكرو لمبل 38 عام سماعات سماعتات 15 سنه انت نخبر علامه سماعتاتنا بشتون مبقع بمسرح كنذكرو ميغبا كبلا حلفيت بيصفت هوحاتنا مخاريت قدايات بوليتيكا كفله ختم عيدر ويزرو كحسا قبر مدهن غليصن سماعتاتنا ما انت عدي خولي يوم مسوات خفيلو زوم انت عدي لهم مسوات زخفلو جوغان سماعتاتنا كم تغارو نذكروم زغبالنا بتناتاتهم علامه أبتجوارا بمجاريو ما ناتهم علامة تسوي العلامة لو ما أنت العلامة تزوج تجري كل يوم تسوي ما أنت من تزوج تجري كل يوم تسوي ما أنت تجارو كل يوم تسوي زوم سماعتنا علامة أو شتو كنا بتستحقيلنا هنا نحنا سماعتنا خن ذكرهم زقبنا مالتي تزي كوينو سماعتنا عارفهم كل قصة زخلو زين زيلن لخو كلن تسرحنا ينامو سفح زخنا الأخلنا بتوسخ دما كما تجارو قت منا كابزلو بيهرا وحدقة بالعل حزب تجري بتصح زلو قفعن بدل صلاتن مبدها سماعتاتنا زحد قلنا حدري اصنعنا حدنتنا بزياده بمنتنخار كم تجارو اب حد عاسلنا نمسلنا ربحنا كنبل قالسنا خنحيي لقبا كبلا غليصن ابز حز غزي كم تجارو مهلاون زي مهلاون كنتاتنا زلنا بمننتنا اي حزي يال قطم زلو مالك كنهلون زي كنهلون زغبرنا زلو كله بدينا خنوص تخوينا ناي سماعتاتنا ون حدر خنفصم تخوينا كم تجارو حد خوينا لك خمتم سماعتاتنا زو من عدو من كل بخبر تسوو نحنا حدرنا تاتهم نمفصام على حدا مرباب عسلنا انا كم تجارو حدنتنا طناخرنا انا حدر سماعتاتنا خنفصم نخيل زي حساب لنا مالك بموداتا دمار يتون زعمنا دقانس يونيفرسيتي كفله ختم عيدر كم زبلو حزب تግራይ كم حزب نخينبرن خيقصلن انصار حزب تسلفهم ببوان زغاطم ورار صلاتن درباو مغزاتن منغاف اب سغبر قالسي كور مسواتن زخفل جوغان سماعتاتنا بزخبر ملكعو كذكرون سماعتاتنا تسول علمان بعوات اب وشتنان زغاطمنا فلالايتون بزتن مردان كنفتحهم يغبا كبلا حبيرن تغاداليت عالم غور سلاسي زبحال جنورولو كفله كتما عيدات اي عطحا قطن 10 شماي مذكر دولك هدر يبحال نارنتي كفله كتما عيدر طابيا مار سماعتاتنا كبرتاتنا ورقتاتنا غيرنا انا نوصدم مخنيات فتما عتنسا سماعتاتنا بزغبا كنخورو لنا سلازي نصلاتنا ونسعر سلازي طعمه سنه 15 سماعتات بليت معلتن فلتي تاريخين يا نعاي كم تغاداليتون بتعم يزخبره ختمه صليون هنقويل زقبلا ايه ادرس وقتنا ينعبرن او قدنا مهينا حدنتنا كنطناخر يللنا تمسناخلزي نسورو يلغبنا كنشرارف يبلناي تغارو كنفلالي يبلناي تغارو مالت حدا اكل مالتيو اذ قال سزي ببزح مسوات تخفللو لسلام لحق الديمقراسياوي لهيمانوت لكله لغلصيو مبل 38 عامات ذكر 15 سنة مع سماعتات تግራይ انتن ذكر سماعتاتنا زوزقل علامة حدرو من متقبر قالنا أحدثنا تاريخنا عقبنا صقمات تግራይ انفتحل ايو كبلو متحبري محبر تقدلتي كفله كتما كحا تقدلاي صقاي تغبارو حبيرم من زلاون عرسو سنة تግራይ مسوات زخفلو جاغانو سواتنا تግራይ زغرفلنا حدري مقصال حلفنتنا بمخانو زي تملو عمامات تግራይ نمملا دما حدنتنا اطنخيرنا قالسنا انحيللو يو كبلو زغلصو دما كيلا بوليتيكاو تساتفون ملعال مودابن مسل تتقامنت حربኛታት كفله كتما كحا تግራላይ اسفا خدانيم قبرو دانيل توسخلو ببعمتو 15 سنة زخبر معلتي سماعتات تግራይ انت نخبر سماعتات زودقلو علامة من تسلامن ديمقراسن من تهلاون مننتن من تفتحن رتعنيو سلازخونه دما ز تاريخ ورقاو تاريخ حزب تግራይ بمخانو تاريخنا عقبنا حدروم نمتغبارن شتو من موقعن كنسرحلو يكبلو متحاوري محبره تغادلتي كفله كتما كحا تغدلاي صقاي تغبارو حبيروم
سماعتات ما أنت سلام ما أنت ديمقراطي ما أنت فتح رتعن لمسر عرسو سنة هزو تقراي كور مسوات يزخفوا اليوم هزو تقراي يا بابا عرفوا مسوات النخفل زمسة لمسر عرسو سنة لما جزأت أي قبلن ناب علي عدل وعلي كوسن وقام قايك مهار وقام قايك داني وقام قايك محرر مثلنا يقبلن لما جزأت أي قبلن زبل من نشا أي جزاء مثل زبليو عببي موالو ناي مسوات ولا رهون زوج زلزلة سلازي زي سنة 15 معلتي زي بعال ناي سمعتات بعال لما تاريخ زو تقراي ناي وعلو تاريخوي معرف زحزة تاريخو ورقما تاريخ زو تقصل ناي سمعتات بعالي يلحقو صديقاي حزون انتخوني سماعتات زودقلو علامة نمثل عرسو ساني حزب تقراي سلازخوني علامهم نمتقبارن حطوتات حزب تقراي نمملاسن نزقات منا محلقاتات بترات بمقلاس كلما بهاقتات تقراي نمقهادن يوكبلو تقرالاي تسقاي وسيخو مقاليسهم سماعتاتنا كنت تهلل لمعاتن لسلامن للمقراسن نمثل عرسو سانن مسوعة تخافول انتخوينو خزو انتخونا حطوتات حزب تقراي سكعزم اللس بتزودقلو علامة أصنع خاب مقلاس نخلهم أبويت أنكفاتاتون بترات تقاليسخات خذاتنا يزلنا فتنا زخنا مدرخون حدنتنا استلنا أفت علامة عسلنا أفتن سمزول العلامة عسلنا لعلامنا كفر زقبوا قام خفال لمثل عرسو ساننا بسلام ديو سلازي لمثل عرسو ساننا لجزاءته وحدنتنا لتزود العلامة أما جرش المبزح تاريخ مقلاس يتوسان بركاب زي على خالي من مرز كله يهول سماعتات زودق العلامة من تهلون مسلن حزب تقرايو سماعتاتنا زغدفلنا حدري دما شتوم نمغهادن تقراي بلمعت نمدباسن حدروم تشكيمنا كنقصله دما ناتنا حلافنت يكولو الى بوليتيكاون تساتفون من لعلن مودابن مسل تطقامنت هربኛታት ክፍለ ከተማ ኩሓ ተጋዳላይ የሰፋ ኪዳን حبيروم بعداو ገዛት ህዝብ ትግራይ በቋንቋ ከይመሃር በቋንቋ ከይጽሕፍ ከይዳነ ርዕሰድኒ ንኽነብር ብሽዋውያን ክግዛ ተወሲኑ ወዝነበረ ውሳነ ንዑ ንምብርዓን መጻኢ ትግራይ ጋህድ ምግባር ዝተቃለሱ እዮም ማለት እዩ ኣብ ናይ ሕዝብ ክንመጽ ተለናውን ህዝብ ትግራይ ካብ ጽንተትን ክነድሕን ኢሎም ዝተሰው እዮምና ዞም ሰማዕታት እዚኦም በጣዕሚ ናቶም ክንገልጾ ንኽእል ትናታቶም ሕድሪ ተኸትልና ቤተሰቦም እውን እናደገፍና እናሓገዝና ንክኽበሩን ብናታቶም ስም ኣብ ዝተፈላለዩ ቦታታት ክስዮም ክለዓሉ ክዝከሩን ናትና ሓላፍነት ይኸውን ብፍላይ ድማ ጸላእቲ ህዝቢ ትግራይ በብዘመኑ ኣብ ልዕሊኡ ዘብጽሕዎ ዝነበሩን በደልን ጭቆናን ንምንጋፍን መሰል ዓርሶ ውሳነ ንምርጋጽን ዘካየድ ቃልስን ዝኸፈሎ መስዋዕትን ዝረኸቡ ዓወታት ብምዃኖም እዞም ዓወታት ዓቂብና ሕድሪ ጀጋኑ ሰማዕታትና ንምትግባርን ስድራ ስዋዕትና ብምሕጋዝ ትግራይ ብኩሉ መድያዊ ልምዓት ንምርጋጽን ብሓድነትን ጽንዓትን ክንቃለስ ይግባእ ክብሉ ተጋዳላይ ኣሰፋ መልእኽቶም ኣመሓላሊፎም መስዋዕቲ ክኸፍሉ እንተለዉ ምእንተ ልዕላውነት ትግራይ ምእንተ ፍትሒ ምእንተ ሰላም ምእንተ ዲሞክራሲ ምእንተ ልምዓት ኩሉ ነገር ንባዕዳዊ መግዛእቲ ይሕሊፍና ይንህብን ኢሎም ምእንተ ህዝቢ ትግራይ ምእንተ ዓዶም መስዋዕት ዝኸፈሉ ስዋዕትና እዮም ማለት ነው ስለዚ ዞም ስዋዕት እዚኦም ናታቶም ሕድሪ ክነቕጽል ናትና ስራሕ ይኸውን ማለት እዩ ስለዚ ንሶም ምእንተ ዓዶም ኢሎም ህይወት ከፊሎም ከውቅዕ ተለዉ ናታቶም ሕድሪ ናታቶም ሌጋስ ሒዝና ታ ዝብርግዋ ትግራይ ጋህድ ንምግባር ናታቶም ራእይ ናታቶም ሕልሚ ንሕና ናብ ሽቱ ንኽነውቅዕ ነዞም ሰማዕታት እዚኦም ብልምዓት ክድበሱ ምእንተ ልምዓት ምእንተ ሰላም ምእንተ ፍትሒ ኢሎም ስለ ዝተሰውኡ ናትና ሓላፍነት ይኸውን እዞም ሰማዕታት እዚኦም ድማ ኩሉ ግዜ እናዘከርናዮምን እናኽበርናዮምን ራእዮም ድማ ንቕድሚት እናቐፀልና ክንነብር ኢና ንድሊ ማለት እዩ معلتي سماعتنا انتن ذكر سماعتنا زودقلو علما ناب تقبار نمشراف بزي زخنة بلتكاو أفلالاي أبا مرققات رابحات تقراي بحوار انو وفرو لخو خواني قبا خبلو نبارات تقادلت تقراي حبيرا لم زبن نذكرو معلتي سماعتات نسدرا سواعتن حربنياتاتن زقبኦም كبرن حاجزن بمحابق قالنا ان حدثلو كخون يقبا دمايلو مالو برهان ولداي توساقي زرزر زين اللو معلتي سماتات تقراي انتنا خبره حزب تقراي زخفلو مرير مسواتي بمحساب حدر سواتنا داقمن نحدثلو بعال كخوني قبا خبلو مسا طابيان عطان حزنا برامو نبارات تقادل تقراي قليصم تقادل مراتو قرما يبهال معلت سماتات نخورلو كند مخنيات منتاي حزب تقراي نزحالفو من صقاماتن مستنكراو عوتاتن زي خفلو مسواتن مستواشان خون سنة 15 استمرت مخنيات اب حوزين بحادث حي لعل 2500 نسب انسسان حالو قلو بمعلت
معلت سماعتات تسيملو بوزحات زحالفنا يوم خفلنا يوم مسواتن نمستوات توهيلو بعل زلو بعليو تقرأي برهانو محري بحال معلت سماعتات مالت دق حزب تግራይ مسواتنت زحالفلو ስለዝኾነ ተም ነበራት ተገደልቲ ወሲኾም ህዝብ ትግራይ ዘለዎ ፖለቲካዊ ራእያ ብዘይገድስ ኣብ ብሔራዊ ረብሓ ትግራይ ናብ ሓደ ሰሚሩ ስዋዕትና ዝወደቕሉ ዕላማ ብተግባር ክፈጽም ይግባእ ኢሎም በሰላም ክነብር ይዝደል ህዝብ ትግራይ በማንም ክጭቆን ውን አይደለም ንማንም ክጭቆን ውን አይደለም ስለዚ ከምቲ ናይ 2013 ዝነበረና መንፈስ ሓድነትና ኩላትና ናብ ሓደ ተመጽና ዝወደቕሉ ዕላማ ተተሳኽዑ ሰላም ተኮይኑ እዩ ዝደብስ እዚኣ ተረጋግጽናያ ናይቶም ስዋዕትና ክብሪ ናይቶም ስዋዕትና መስዋዕቲ አረጋግጽና የለና ማለት እዩ ሓደ ሙኻን ማለት ሓደ ናይ ፖለቲካ ተዓሳሰባ ሕሳብ ማለት ይኮነን ሓደ ሙኻን ማለት ንህልውናኻ ሓደ ሙኻን እዩ ናይ ሓሳብ ፈላላይ ዘይብላ ዓድውን ኣይተዓብን ደበስ ናይ ስዋዕትና ይኹን ናይ ጉዳኣትና ናይ ጠቕላላ ተቃላሳይ ህዝቢ ትግራይ ግን ታትድል ዕላማ ሽጥንቶ ያጥራያቶን ኣብ መወዳእታ ሎም ዘበን መበል 38 ዓመት መዓልቲ ሰማዕታት ትግራይ እንትነኸበር ንዝወደቕሉ ዕላማ ብግቡእ ተረዲእና ንስድራ ስዋዕትን ሃርበኛታትን ካባናት እጥቢ ዝግበር ኩሎ ክንፈጽም ይግባእ ኢሎም ኩሉ ህዝቢ ትግራይ ንሰማዕታትና ብምዝካር ዝወደቕሉ ዕላማ ኩላትና ዝለዓለ ክብሪ ሂብና ንስድራ ስዋዕትናን ንሰማዕታትናን ንጉዳኣትናን ክብሪ ንህበሉ መዓልቲ ክኸውን ኢለ ይሓስብ ካብ ምስትዋስ ሓሊፍና እጃምና ብምውፋይ እዩ ምስትዋስ ክኾን ይኽእል ዘላቒ ነገር ንምምጻእ ንሕድ ትግራይ ተጋዳላይ ይኹን ህዝቢ ናብ ሓደ መጽኢኻ ናብ ሓንቲ ናይ ትግራይ ጥቕምን ምስትዋስ ክኾን ይኽእል ናብ ዜናታት ቢዝነስ ክንሰግር ከለና ድማ ዓለም ለኸ ጥምረት ሕብረት ስራሕ ማሕበራት አህጉረ አፍሪካ መበል 12 ጉባኤ ኮሚቴ ቴክኒክ ሚኒስተራት ሕብረት ስራሕ ማሕበራት አፍሪካ ካብ 2 ሰነ ክስካብ 5 ሰነ 2018 ዓመተ ምህረት ኣብ ርእሰ ከተማ ሞዛምቢክ ኣሳሊጡ እቲ ጉባኤ ሕብረት ስራሕ ማሕበራት ንዘላቂ ንግድን ንመርበብ ኣቅርቦትን አፍሪካ ምብቃዕ ብዝብል መሪሕ ሓሳብ ዝተሳለጸ ኮይኑ ዕላምኡ ድማ ምንቅስቃስ ሕብረት ስራሕ ማሕበራት አፍሪካ ንምጥንኻር ስግር ፍልጠት ምትእስሳር ምይጥ ፖሊስን ልውጥ ብሉጽ ተመክሮን ኩሉ ምግባር ከም ዝኾነ ተሓቢሩ ናይዚኦምን ካልኦትን ዜናታት ቢዝነስ መሳርሕትና ኪሮስ ሓድሽ ኣዋሊዳቱላ يمسكن مس زينات بيزنس زعلات كيروس حدش حبيركم كتصنحيه فلمانا بزحرخو حصير زينا بيزنس كسكركم علم لخت امرات حبرت سرح محبر ICA اهغور افريكا مبل 12 غباء كوميتي تكنيك منسترات حبرت سرح محبر افريكا تاكوماكو كاب 2 سنه كساب 5 سنه 2018 عام تمرت ابر سكتما موزامبيك كتما مابتو اساليطو ات غباء حبرت سرح محبرات نزلاق نقدن نمربب اقربوتن افريكا مبقعن بزبل مريح حسب استسالت خوينو علام ودما منقسقاس حبره سراح محبرات افريكا نمتنقارن سغغر فلطات متسسارن مي بوليسن لووط بلوص تمكرو كلي مغبار كم زخونه دما تحبيرلو ابت كاب اب تحت سهارا زركب هاغرات افريكا توصاصو مرحت حبرات سراح محبرات ارقبتي بوليسي سب مزي منغسي مراكت اكلاتن استساتفلو مدرخ اميغوس دما بتساتفتي غجله لو خابيلو وعوع تساتفو غيريو خو غجله لو اميغوس اب زتساتت مدرخ اب كفله غزتات تكنيك اب بانل ميتن لووط تمكرن دما لعل تساتفو كايدوم ابت غباي استرخبه فلطتن لمدن دما نقصال عبيت اميغوس نتكالاو طنكارن استراتيجيكاوي لمعاتن لعل جام كلو تصبيت يغبر يبل كاب دحر غصت تكال زرخبنايو حبريتا